زرداني أو كاب زفترة حيزنا قال أملاخ اندحرينا أيو نيجابير مدب أملاخ سني كم مجمر تعيزو بعل تن مصحفت بعل تورا اندحرينا يمتن حقي بعل موسى صحافو زفترة تنا حموش مصحفتنا موسى اندحرينا يم بزعبا فترة تزاريبا كابو دما نيجابير بملكنا كمثلنا إلهم سلاسة دما سب فتيرهم دحري دما ودقت دما كاب عدامات يحيزو زمص نتنا يمجمر تخبري نسبات اغزابير نابت خبر خملس كاب زفترت كسابرا يوحنس زتصحف زبله كله نمنيو نانا كابت مجمرتا كاب عدام بآدم حاتيات نابز مدرز آتيو اتحاتيات دما انت ودقت دما حجي نابت خبر اغزابير كملسنا كاب مجمرتا كسامو وداتا انت يبلالو بقالو حلفو يزاربنالو معنات ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ስለዚህ ሕጊ በሙሴ ተዋሃቢው ጸጋን ሐቅን ድማ በክርስቶስ እንታይ ኮይንሎ አባና ተፈጽሙሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ስለዚህ ከመጀመርታ ፍጥረታት ሄዙ ዝነበረ ውድቀት ናይት በረከት ተካፈልት ከንከውን ድማ እግዚአብሔር በስተፈላለየ መንገዲ ንሰባት እንዳመለሰ እቲ መንገዲ እንዳaqናየ በስተፈላለየ መንገዲ ንሰብ ላብትናይ መጀመርታ በረከቱ ከእቶ በስተፈላለየ መንገዲ ተቀዳሜተ ዓለም አትይዛ ከተፍ ዳግመኛ ድማ እንደህሪናዮ እስራኤል ትበሃል እግዚአብሔር አምላክ ንሓደ ሰብ አይጸውዑ ሓንቲ ሓደ ህዝብ ፈጢሩ ነቲ ህዝብ ድማ ነቲዮም እዛዛበይዎ ህዝቢ በቲ ህዝብ ሓሊፉ ክጽውዕ ሓደ ሰብ ጸውዑ ህዝቢ ዝገበረ አምላክ እዩ ስለዚህ ናብትናይ መጀመርታ ርሰ ኸውርሰና እግዚአብሔር እንታይ ገይሩ ማለት እዩ ካብ መጀመርታ ትይዙ ነቲ ዝወደቀ ካብቲ ዝወደቆ ክብር ንኽመልሶ እግዚአብሔር በስተፈላለየ አይነት መንገዲ ንሰብ ናብቲ በረከት ከእቶ ሓንሳብ በነቢያቱ ሓንሳብ በሕጊ እግዚአብሔር እንታይ ገይሩ ኣብ ብሉይ ኪዳን ተዛሪቡና ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሕጂ እዚ ኩሉ ሓሊፉ መጺኡ ኣብዚ መወዳታ ዘመን ንዘለና ድማ ንዓና ድማ በወዱ በክርስቶስ ገይሩ እንታይ ገይሩና በጽሕና ተዛሪቡና ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ወረስ ድማ ገይሩና አርስ መልእክተይ በክርስቶስ ኢየሱስ ዘሎ መንፈሳው በረከት ወረስ ይኹም ይዝብል ስለዚህ በክርስቶስ ኢየሱስ ዘሎ መንፈሳው በረከትን እንታይ ይኹም ወረስ ይኹም ወሪስኩም ድማ ይኹም ብኡ በመእማን ዝርከብ ወርሲዝ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ዛቷዩ ጳውሎስ እቲ ከነንብቦ ጸናሐና ጳውሎስ ንሰብ ኤፌሶን ካፕተን 4 መልእክት ናይ ፕሪዝም ማለት ናይ መልእክት ናይ ቤት ማእሰርቲ ዝጻፈት ካፕተን 4 ደብዳቤ ሓንቲያ ካፕተን ሓንቲ ድማ እንታይ ኤፌሶን እታጂ ዝከነንብባ ጸናሐና ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሕጂ ነታ መልእክት ንሰብ ኤፌሶን ናብታ ማህበር ይጽሕፏ ዘሎ ደብዳቤያ እዛ ደብዳቤ እዚያ እዞም ሰባት እዚኦም ካብ መጀመርታ እንደህሪናዮም ኣብ ግብረ ሐዋርያት እንደህርከና ሪናዮም ጳውሎስ ክጅመር ከሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መጀመርታ ጳውሎስ እግዚአብሔር ክጽውዖ ከሎ እንታይ ይሉናሎ ኣብ ገላትያ ኸና እንደህሪናዮም ፍቅዲ ምዕራፍ 2 ፍቅዲ 7-8 ከርኩም ተመልከቱ ጳውሎስ ኣብ ውስጥ ተዛረቦ ሐሳብ ስለዘሎ ማለት እዩ ታይሎ እቲ ኣብ ጴጥሮስን ሐዋርያነት ኣብ ግዙራት ዝአየ ኣባይ ድማ ኣብ አሕዛብ አየ እሞ ኣብ ፍቅዲ 7-8 ነው ዘሎ ከምቲ ንጴጥሮስ ኣብ ግዙራት ንኣይግዳ ኣብ ዘይተገዝሩ ወንጌል ምሕጽንታ ተዋሃይቡኒ ምስ ረአዩ ኢሎ ተመልከቱ እጂ ከምቲ ኣብ ኣመን ዝሰርሐ ኢሎ ኣብ ጴጥሮስ ዝሰርሐ ተመልከቱ ማለት እዩ ልዕል ኢልኩም ምዕራፍ 1 ፍቅዲ 16-17 ድማ ተመልከቱ أنا أبا حزاب وانجيل ما أنت خسبخ إلو نودو أبا كجلس مسفتو إلو أمن كسبخ مسفلكو أبا حزاب كسبخ نودو أبا كجلس مسفتو شو بو مسجان دمن كي تماخركون أب كدمي زنبرو حوارياتون ناب يروشاليم أكوا خير يبكون هم مدر عرب كركمو كم بحدش ناب دمشق تملسكو يبن مالتي أجي باولوس بيتروس كم أبتم سب كيدان زبالو أبتم እግዚአብሔር ነትቃል ተስፉ ዘሃቦም አባታቶም ከምቲ ጴጥሮስ ንኦም ሐዋርያ ዝኾነ ይብለናል አነ ድማ ና ሐሳብ ድማ እንታይ ኮይነለኹ ኢሎሎ ሐዋርያ ወንጌል ኣብ ፀሓይ ከኸውን እንታይ ኢሎ ንወዱ ኣባይ ክገልጾ መስፈቶ ንምንታይ ነቲ ኣብ ሐሳብ ኣነ ኣብ ሐሳብ ወንጌል ምእንቲ ክሰብኽ ኢሉ ወዱ ኣባይ ክገልጾ መስፈቶ ኢሎ ኣብ ሐሳብ ድማ ንሱ ድማ ሐዋርያዊ ጻውዒት ይዙ ኣብ ተታሓቲ ተልእኾ ሂዙ ኾጽ ከሎ ንሪኦ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዳሃር ከና ሪእናዮም ኣብ ተሳልሳይ ጉዕዙ እዩ
أبتسالساي قعزون أي وانجيل إذا بيت كريستيان زيا معرف أسرع تجبرها ورات كنا عند حرينا يا كتولد كلا باولوس أبت كتمات أتخلصني بكريستوس مستأمكم سني منفس قدوس وريدكم ديرو هاي منفس قدوس كم زلوا كمان سنة عين فلتنينا مسبلو كابوات عيسو بسم يسوع كريستوس أتأميقو دك أمازامور كريستوس كيرو حاميتوام 3 عامات مولو مغرق زي أبير كابوم كيقول لنا تجيرو حانيتو مغيرو دوابيلهم يسوع كريستوس قويتاي سلازي تا محابرو تانا إفيسون محابر أبقبرو هارات معرف أسر شعات جميرة كابو تجمر محابر نما دهريو اندهر ورد لناري إيرايو معرف إسراء دما ورد اندهر لناري إيرايو باولوس كاب يروساليم نابي كخير كلون ريو كاب إيسيا نابي يروساليم نتي مواتو نتابي يروساليم زنبرة نتي مواتو جنزب هيزو خبتة كخير كلون ريو مالك نرأي سحنسا يسوع كريستوس قويتاي جبرا هواريات معرف إسراء عن رأي وخير أب أسرت أتخيلكم ورايوا يسوع كريستوس قويته أبا سرچ أتنتايلهم أنت يبل كونه دما أبولوس أب كورنثوس كلو باولوس بتاع عليه تحجر حليفنا بيفيسون ما تقبل حيالو دك مزامورت دما رخبه مو يبل مسا أمنكم منفس قدوس تقبلكم بلهم نساتهم كا أيفعلنا منفس قدوس كم زلوك أي سمعنا نيلهم نسوخا بينا يتمكت تتأملكم يلهم بنا يوحنس تمكت بلو شعوب باولوس يوحنسن بتدحريو زمت مالت بيسوع كريستوس كأمنو نتوم حزب إننا نجرة تمكت نسعى إيو زات أمق بلوم إذا مسمو بسم قويتانا يسوع أنت جبر له تتأمق بلو أتام حبر كابو أنت تجمر كابو جميرة دهار يخم أبان كلنا يسوع كريستوس قويتايو باولوس أنساب تزبين يسوع كريستوس قويتايو يسوع قويتايو باولوس ناب يروشاليم كخيد استزاربو اندي دلينيرا قويتا يسوع قويتاي يسوع كريستوس قويتاي دهار باولوس يلو نلكم دان اتملق تيزو نابي خير كلو كاب إيسيا نابي يروشاليم خير كلو ازي نغرنا مالتيو تقال مالتي يسوع كريستوس قويتاي كابو تا محبر ابو كم تمسرتت ام عرف اسرچاته ግብረ ሐዋርያት ይነግረና በድሕሪው ብዙሃት በትቃልት ድማ አሚኖ ናብታ ማሕበርትያ ኣብ ምዕራፍ 19 ድሕሪኹሞ ኣብ ፍቅሪ 19 ድሕሪ ከርኩም ሪኹሞ ብዙ ካብ 18 ገርኩም አንብቦ ካብቶም ዝኣመኑ ከዓ ብዙሃት ነቲ ዝገበሮ እንዳተኣመኑ እና ነገሩ መጹ ብዙሃት ጠንቆልት ድማ መጽሐፍቶም ኣኪቦም ኣብ ቅድሚው አንደዶ ብል ብዙሃት ሰባት ድማ ኣብቲ ቦታት ወንጌል ምስተነገረ እንታይ ኮይኑ ጠንቆልት ደገምቲ ኣብቲ ቦታትያ ትምለኽ ዝነበረት ዲያና ትበሃል ስፒሪት በቃ አምልኾ ጣዖት ኣብቲ ከባቢ ዝነበረ ብዙ ነገር እግዚአብሔር ጳውሎስ የህሊፉ ከም ዝሃቦ የርእና ማለት እዩ ካቡ ድማ ተበጊሱ ታ ማሕበር አቡ ተኺልዋ ጳውሎስ አቡ ዕግርግር ምስኮነ ነታ ማሕበር ካቡ ከም ዝኸደ ብድሕሪ ድማ ተመሊሱ ምዕራፍ 20 እንድሕሪኹም ከይድኩም ወሪድኩም ነታ ቤተክርስቲያን ነቶም ሽማግለታት ፀውዑ ነታ ቤተክርስቲያን ክሕሉ ከም ዘለዎም ድማ ክዛረቦም ከሎ ንርኢ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ከና ምዕራፍ 20 ፍቅሪ 28 ንራእዩ ዳ ስለዚህ ንርእስኹም ነታ ካብ 22 ጀሚርና ንራእዩ ካብ 20 ኢየሱስ ጎይታይ ናይዱ ንጽራውያን በነሳና በአምላክ ከመለስ በጎይታና ኢየሱስ ክርስቶስ ከአምኑ እና መስከርኩ ዝጠቅም ዘበለ እና በሰርኩልኩም አቡ አላ ኮነ አቤት ኮነ መምሃርኩም ከቶ አይብኮርኩን እጅግና እንሆ አነ በመንፈስ ተአሲረ ናብ ኢየሩሳሌም እኸይዳለሁ ራይዋታ አንተ ይዘበልኩ ማለት ያ በመንፈስ እንተ ይገብራለሁ ተአሲረ ናብ ኢየሩሳሌም እኸይዳል በዘይታ መንፈስ ቅዱስ ማሰርትን ጸበባን ክጸርሐካ እዩ እናበለ አብ ከከተሙ ዝመስከሩላይ ዘሎ እንተ ዘይኮይኑስ ኣብ ኢየሩሳሌም እንታይ ከም ዝረኽበኒ አይፈልጥን እየይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተመልከቱ እጂ ነቲ መዋጾ ሂዙ ናብ ኢየሩሳሌም ይዝኸይድ ዘሎ
أبكى كتمو أبزعت غلو دم أنت يبرو الله مالتهم بقى أبا خمس بتشو أبي يرسالم خمس إسر كابو دم أنت خمس قطمو منهم زفلت أنا قريلا جن بتنبيتاو ملفت أنت ينقرون يرام أبا خمس بتشو جايوس تبحاله حدا نبيو ماتشيو تشركال علو أسيرو إذا بعالزم عرمي أسني كمزي تأسيرو خيد كلوس ريال لو حساب كمزي ملفت باولوس أنت جري تقبلي دهر مودة تنزم نتا محبرتا واجا زخفل الله نتا محبرتا سالساي قعزو وانجيل كيدو زسبخ الله محبر أبزا محبر زي أنت يبرو مالو نتوم إبسكوبوس غيرو بمنفس قدوس እግዚአብሔር ዝሾሞም ሰባት ጸውዑ ይነግሮ ማለው ኢየሱስ ጎይታይ ስለዚህ ሎም ኣብ ምዕራፍ ፍቅሪ ይስራን ሸሞን ተራዩ ስለዚህ ንርእስኩም ነታ በገዛ ደሙ ዘጥራይ ማህበር ጎይታና ክትጓሱ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶስ ገይሩ አባ ዝሾመኩም ኩልኩም መጓሰ كل مقاسة حلو يلوم أنا مش ألقسكو نتي مقاسة زين حفو أوكي تقالوا كم زعاتكم أفلت على خيلو تملكته باولوس باولوس مسكركم أنتي متقوم يميلو أكويات تقالوا عيتي أنتي قبركم يم كم تقوم يميلو يسوع كريستوس قوي تايو كأتوكم يميلوم أفلت على خو كم زعاتكم أفلت على خو مسفلة ندك أمزامور تيلوم دد حريم أنت خسؤك أنا نجار زمهرو كباقاتكم كتسشي أميلو تملكتهم هجي نكم زيلو نتعم حبر مجمرت عاتيو أنقولتي تعرف دقامي تعرف موارتنيا تعرف إفيسون بس منفسس استجزأت كتما يعني أبزت تحت جزعت الماس نبرت كتما سالساك عزو وينجل مسكرة عبس سيرواي أنا كنت بيتروس أيهوداويان نسب كيدان حواريا زخورو كمود معنا حسب أنا تيخون تلاقي خيلو حواريا خون وانجيل كبسر كنت نود دعوة كجلت مسفتوا يلو مش أبغلاتيا نزم الاختيزو سالساي قعزو مستقعزة نزام حبرزيا أجزي أبيهر بيوحنس بتنسها كأكرمي بزوجة نايمود داتا نايبلوي كذا نبي بو ستتأمل أسبات رغيو بو مسرقهم نعم تيجرو نزيهم سبات زيهم بينايت مقتم يقوم تتأمنيكم نيركم يلوم كابزيهم زجمرة كسب موارتنيا دقامت أنقالي እግዚአብሔር በጳውሎስ ገሩ ናመንግስቱን ታይገሮ ጠቅሊሎሚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ታ ማህበር ተመልከቱ በሐቂ ጳውሎስ ከምት አብገላትያ ዘንበብናየው ንወዱ አባይ ከገልጽ ምስፈቶ ምሽሎ አቦዱ አብህወቱ ክርስቶስ ከግለጽ ስለዝፈቶ እንታይ ገሮ ማለትዩ በትዝጓዞ ወንጌል ሚስዮናዊ ጉዑዙ ዘበለ አብ ቀዳማይ ኮነ አብ ካላአይ ኮነ አብ ሳልሳይ ኮነ እግዚአብሔር ይህሊፉ ይህቦኔሩ حزبي يحلفوا يبونيرو كتما يحلفوا يبونيرو إتي أبوك قلت زفت ومن سلسخونه يسوع كريستوس بعلو سلسخونه نبزوعاتنا ما أنت يسلس جبر كجفف سلس فتوى كم تعب بيتروس أبتم جزورات أبتم سبكينان استقلت كمودما يسوع كريستوس أبتي أب حزب كقلت مسفتوى نزب عليو على علو أب حزب حواري كيرو لإخوي قال لي نجار كمسلكم أبا أنت ختما أتيها بعده عمله قال منجست أفريسكا نبت حق إني منجست ختمت هيوت زحتت واجا زخفل سماعات نأبوتات نأمنت أبوتات إنه رأيهم كم تأنتوا يباستر قبلنا سنة بحكي كم تزبلوا سنة رئيه باولوس تأثر اللبوتا خيدي رئيه تسيف اللبوتا رئيه ما عارف إن يتوانجلنا سنة أباناس بقل الزبالة من قد يكون متي كمشي كحق خن نداتو على زبط أنجيل يكونن واقع استخفل اللو أنجيلي دم هو استخفل اللو أنجيلي نأمنة عبوتات كلن تنوم كأبيتهم نتسمعين مدرن سفت أرى نتحق إن أنجيل هزوم يمكنهم نزمن قستزي كبسرو خلو عبزعاتو ختم آدم أجزي أبير تنقالا يترف دقامي يترف موارتنيا يترف عبز ألما زجاز زبالة كله بارانا يتسألمات نايتجازا يتسألما زبالة ناتو باراو يعلفوا بونيرو يسوع كريستوس قويتاي لو مدما أجزي أبير نزام حبر زياب باولوس واقاز غفل الله محبر يا حواتي بزام حبر زياب أجزي أبير يحلف يبوي أنت أنا بتعمل دس بلني بجزا دمو زترا محبر بجزا دمو من يعطي وازلو يسوع كريستوس يعطي وازلو تملكتوا نزوم سبات زيوم 3 عامات مولو مسوم بزعبا يسوع كريستوس أملاغنت مذكروا له مهينوهم أعطيهم نزوم سوات اليومين أبروم أبت كم تأنتوا إلا لنا زنبنا يوم
በቃ ሕጂ እንታይ ከም ዝበጽሓኒ ግን ኣይፈልጥን ኢሉ ኣብ ከተማውን ከኣቱ ከለኹ እንታይ ባህል ኣለኹ ኢሉ ፀበባ ከም ዝበጽሓኒ ይንገረኒ ብድሕሪ እዚኣ ግን እቲ ዝበጽሓኒ ፀበባ እንታይ ገበርኩን ኣይፈልጥኩን ኢሉ ስለዚህ ወንጌል ሂዙ መንግስት አምላክ አይ ዝተበገሰ ሰብ ይተመልከቱ ነቲ መዋጾ ሂዙ ናብ ኢየሩሳሌም ምስከደ ኢሚዲየትሊ ካቡ ተታይዙ በቲ ወንጌል በወንጌል ተታይዙ ናብሮም ክጓዓዝ ከሎ ንሪ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብሮም ተአሲሩ ጳውሎስ እተን ካፕተን አብሮም ተአሲሩ ዝጻፈን ኤፌሶን ፊልጵስ ቆሎሳያስ ፊሊሞና ካፕተን 4 ሓንቲ ያዝያ ጳውሎስ ተአሲሩ አንተ ምሽ ተአሲሩ ብለና ነሩ ተአሲሩስ ብጎይታ ተሐጎሱ ብለና ነሩ ተመልከቱ ተአሲሩ እዚ ሰብ እዚ እታ ዝተኸላ እታ በክርስቶስ ኢየሱስ ተጸውዕሉ ሐዋርያው ጸጋ ተቀቢሉ ነታ ዝተኸላ ማህበር ንዓ ዋጋ ዝኸፈለላ ተመልከቱ ከይዱ ብዙሕ መንገድ አቡኮ ተመከሩኩ ጻሐፊው በብዙ አገርግር አልዕሎም ከይም አልየሞ ዘሎ ካብቲ ከተማ ኮጪ ዘሎ ተመልከቱ በብዙሕ መከራ ነታ ማህበር ተኺልዋ መሊሱ ድማ አነ ኸይዳለሁ ኢሉ አነ ኸይዳለሁ ብድሕሪ ግና ተቋልኹ መጽኹም የሚሉ በቃ ነቶም ንመን ዘይሐሲሎም ነቲ እኩያ ተቋሉ ከም ዝመጽኹ እፈልጣለሁ ንደቀ መዛሙርት ድሕሪዮም እንት ክስዕቡ ቀይናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትሰም ኢሉ ንደቀ መዛሙርቲ እንታይ ዝገብሩ ቀይናን ትምህርት ዝምህሩ ድሕሪዮም ዘስዕቡ ናይ ክርስቶስ ዘይኮነ ሐሳብ ዘኮልስዎ አክንደ ክርስቶስ ጳውሎስ ንክርስቶስ ይሰብይኹምሽ ኣብ ኤፌሶን ከይዱ ንክርስቶስ ሰቢኹ በክርስቶስ ገይሩ አጥሚቆም በክርስቶስ ገይሩ ናብቲ ልዑል አምላኽ አጸጊዎም ተመልከቱም እዚ ሁሉ ነገሮም ምንም ዘትረፈለው ምኽሪ የለን شو أنت يلوم معرف 33 تملكته 32 هجي ድማ ንአምላኽ ነቲ ሓንጸኩም ምስ ኩሎም ቅዱሳን ከረስየኩም ዝኽእል ቃል ጸጉ የማሐጸነኩም ኣለኹ መወዳታ ንኹሉ ተላቢ መወዳታ እንታይ ኢሎም በቃ ሓንቲ ዓቕሚ ዘላትን ኢሎም ነቲ ከረስየኩም ዝኽእል ኢሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነቲ ከረስየኩም ዝኽእል ኣይናይ ዝኽእል ቃል ጸጉ እንታይ ገብረኩም ኣለኹ የማሐጸነኩም ኣለኹ በቃ ክምህሮም ከተኽሎም በቃ ጊዜው ዘጥፋሉ ቃል ናብዚ ቃል እንታይ ገብረኩም ኣለኹም ኢሎም የማሐጸነኩም ኣለኹ በዚ ቃል ኪዳን እትይዎም ይኸይዱ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ነዛ ማህበር እዚያይ ጳውሎስ ናብ ኤፌሶን ክንመለስ ክንሪያ ከለና ነዛ ማህበር እዚያይ ደብዳቤ ጽሕፈላ ዘን አቤት ማእሰርተ ኮይኑ ነዛ ማህበር እዚያ እንታይ ይብላሎ ጳውሎስ ደብዳቤ ሰደላል መልእክት ልኢኹላል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ጳውሎስ ንሰብ ኤፌሶን መጀመርታ በክርስቶስ ዘሎ መንነት የረው ዳር ኤፌሶን ድሕሪኹሞ ስነ መለኮታዊ ሐሳብን ኤቲክስ ስነ ምግባራዊ ሐሳብ ዘሎ መጽሐፍ ደብዳቤ አብ ከከትሙ ድማ አብ እንዳዞረ ዝንበብ ደብዳቤ ነው ኢየሱስ ክርስቶስ ጎይታ ነዚህ ደብዳቤ ዝግን እንታይ ይገብር ነይሩ ነዚህ መልእክት እዚ ነዚህ መጽሐፍ እዚ ይነግረው ማለት ኤፌሶን አብ ራእይ ዮሐንስ እንድሕሪኹማ እዛ ሐጅ ነዛረበለ ዘለና ኤፌሶን ዮሐንስ መልእክት ተቀቢሉ ላይ ዳር ክንሪአና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሐጂ ነዛ ማህበር እዚያ እንታይ ይብላሉ በክርስቶስ መንነቶም የሪዩማል በክርስቶስ መንነቶም የሪዩማል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሕና በክርስቶስ ወረስቲና ይሕዋት በክርስቶስ ንመን ወሪስና ኣለና ንአምላኽ ወሪስና ኣለና በቃ ንክርስቶስ መዋረሱ ንአምላኽ ድማ ወረስቱ ተዋሂሉ ተጻሒፉ ወራስቲ ይኹም መስኻትኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ወረስይኹም በቃ ኣብዚ ራእይዎ ካብ ምዕራፍ 3 ኣትሒዝኩም ክሳብ ካብ ምዕራፍ 1 ካብ ፍቅዲ 3 ክሳብ 14 ዘሎ እንድሕር ከይድኩም ርኢኹሞ መንፈሳዊ በረኸት ይገልጸሎ ማለት ዘላለማዊ ምኽሪ አምላኽ ኣብ ህይወቶም እዚዩ ኢሉ በባሓደ ይነግረው ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተመልከቱ በረኸትኩም ተመልከቱ አንብቦ እንታይ ብለው ማለት በመንፈሳዊ በረኸት ዘበለ በክርስቶስ ገይሩ ኣብ ሰማያት ዝባረከና አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሩኽ ይኹን ኢሎ እቲ ሻምበቆ ሰማያዊ በረኸት ዝባረከና አምላኽ ንሱ እንታይ ኢሎ ብሩኽ ይኹን ኢሎ አመንጎናን አመንጎ እግዚአብሔርን ኮይኑ ንበረኸት ዘእቶና አምላኽ ንሱ በዓሉ አምላኽ ንሱ በዓሉ ድማ ምስ አምላኽ ዘተዓረቀና ኢየሱስ ክርስቶስ ንሱ እንታይ በመንፈሳዊ በረኸት ባሪኹና ብሩኻት ይኹም
ስለዚህ ተመንፈሳው በረከትኩም አብዝ መጻዓመት እንዳበዝሐይም በርዝኸይት እንዳጎደለ ዝኸይት የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በቃ መንፈሳው በረከትኩም ዝበዝሐልኩም ዘመን ይዝመጽ ከም መንፈሳው በረከትኩም ከውህደኩም ዝመጽ አጋንንታው መኽረግን እግዚአብሔር በወዱ በክርስቶስ ኢየሱስ ገልቢጥ ወይ ምኽሩ ሁሉ አፍሪስ ወይ ከምቲ ነንብቦ ካብ ምዕራፍ 4 ተን 6 ተኸሪየኩም ከምቲ በፍቅር አብ ቅድሚ ቅዱሳን መንቀብ ዘይብሎ ምእንተ ክንካውን ቅድሚ ስራት ዓለም ብኡ ዘሐሬና ቀዳበይ ተበረከትኩም ራ ቅድሚ ምስራት ዓለም ብኡ እንታይ ትገበርኩም ይኹም ተሐሪኹም ይኹም ሕርያት ይኹም ተመልከትኩ በማን ይኹም ተሐሪኹም በአይድ ይኹም ተሐሪኹም በኩስቶዲ ይኹም ተሐሪኹም በማን ተሐሪኹም በክርስቶስ ብኡ ገይሩ እንታይ ቅድሚ ምስራት ዓለም حريناي حريت أملاخ أباغاتكم الله حريات أملاخكم نسخاتكم ورس أملاخكم نسخاتكم زلالة ما هو مخرج جابر أبيوتكم بخرسوس استفدت أملكم سب كيدانيكم يسوع كريستوس قويتاي سلازيو بقو غيرو زحارينا يلو كاليتر ما تملكتو بتفقرو بقو زتسقونا نوداسا خبرو بتسقو بفتاو فقادو بيسوع كريستوس نرقصو ولود كنكونو قدم انت يغبرنا يلو مدبنا كاليتر ما تملكتو حريكوميو ولودو كتكونو دماخه هجدي حريكم هجديو مديبو قدم مسرات عالم بو انت غيركم يخم ولود كتكونو ابت مدب املاح ابو اديهم يخم ورس غيركم ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ማንንም ዘመደቦ ይኮነን መደብ አምላኽ እዚ ናይ መን መደቢው ናይ እግዚአብሔር አምላኽ ቡድ ማይልና ታሳሰይት ድማ ተመልከቶ ቡ በደም ምድሃን ማለት ከም ተሓብት ጸጉ ሕድገት ኃጢአት አሎና ይሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ታሳሰይት በረከትና በመንታያ ቡ በመንታይ በደሙ ሽዑኸ ሕድገት ኃጢአት አሎና ይሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ ሕድገት ኃጢአት በረከት ወረስ ገይርኩም አሉ በደሙ ገይሩ ለሕድገት ኃጢአት በረከት ወረስ ገይርኩም አሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወራሴ ብሎ እስከ አነን አምላኽ ወራሴ ብሎ ሰብ ሀብት ቡ ሀብት ዲው ኮርስ ኸሊ ምድራው ነገር ኮርስ ኸሊ እግዚአብሔር በክርስቶስ ገይሩ ግና ዘይነቃንቅ ሀገር አውሪሱኩም እዩ زي تبرس حجر عوري سكوميو زي تسلمو حجر عوري سكوميو يسوع قويتاي شعو انت لو تاسال سيتي بقو بدمو بحرقت حاتيات علونا نايزي بركة تغافلتينا يسوع كريستوس قويتاي كم تبقو زمدو سمرتو نتف ميستر فقادو نافلته نايتم الازمنات مغابينتو اب سماي زلون ام مدر زلون تملكتو اتا مرح تقسنا افيسون زيا تملكتو اب كريستوس ما انت تقللسي بو طبابن بكل طبابن بكل امرون نزي صغاز انت يغبرو ابانا اوحزو ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነዚህ ጥበብ ስኒ በረከት ተካፈልት ገይርኩም አለ አባኻትኩም ተገይሮሎ አውህዝወሎ ተመልከቱ አታራበይት በረከትኩም በቃ በመንክ ጥቅልሎ ስለዘለይ በክርስቶስ ብኡ ጥቅልሎ መስደለይ ነመን ሐሪዩ ነዚህ በረከት ተካፈልት ክትኮኑ እዚ ጥበብን እዚ ኩሉ ጥበብን ኩሉ ፍልጠትን አባኻትኩም ተገይሮሎ አውህዝዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወራሲ ኻስኻ ናይት በረከት ወራሲኻ አባኻ መርገም አይሰርሕኒ አባኻ ድግምት አይሰርሕኒ ሟርተኛ ደጋመ ከሎ ጳውሎስ አቤፌሶን አትዩ ነት ጠንቋል ነት ሟርተኛ ነት ደጋመ እግዚአብሔር ይحلف ከም ዝሃበ ይحلف ከበካይ በኢየሱስ ስም ወረሲኩም ንስኻትኩም በክርስቶስ ወረሲና አስከበሎ ኪዳን አምላኽ አብልዕልኩም ንውርሲኩም ተጸውይኩም ዘላለማዊ ምኽር አምላኽ ወረሲኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ نحنا قدم بخريستوس تسفا زيبلنا تملكتوا ادم حمشيت نحنا قدم بخريستوس تسفا زغبرنا نوداسا خبر ما انت كاو نحنا بتقولوا كنت مغرب فقادو بحساب زغبر قدم اتمدبنا نت ادرس انتي بو رخمنا تملكتوا انت انا كنغركم እግዚአብሔር እዝበረከት ይብዛልኩም አሜን አንተ ሐቦኻ አባሐጎኻ ርሰ ኾርሰካ እዛ ምድራዊ ርሰ ኾርሰካ ከመ ይኻ ትሐጎስ አቦኻ ኾርሰካ ከመ ይኻ ትሐጎስ ክትወርስ ትደሊ ክትረከብ ትደሊ ትጽዕር ትሰርሕ ሓደ ርሰ ክትከበር ናትካ
زحلف رست يورسكم من السخات زحلف رست زحلف زي العالم صاري عزنا برست يوم وريسكم بمن وريسكم وزرس زي بخريستوس يسوع نتي الدر رستي بو رخبنا يا بركة زي أباقاتكم بزيهم بخريستوس يسوع الزبركة رستكم عتيكم يخو الزرست ورست غيركم الله زلالماو رستي ورست غيركم الله بؤاس أما تصحف روت نخيركم بؤاس سني نروت كورسا قبوني ربش تهار وراس له يلو سلازي نهبت وراس وصدك يلو تهار هيزوا خيدو يسوع كريستوس قويتاي هيزوا خيدو نتوراس نجيرو السو خيدو نتوراس نجيرو زي نجار زي السخا خلخا أنا خورس أيكلني له نسخة خلقة سنزر السزي أنا أنت يقبر أيكلني له خورس أيكلني له مو أنت يحيش له أنا خورسي له بحكي تتقل لي ورسي رخيبه له سو حنفي له هريلو نيرو مجمرتا دهارجن نترسو زور سو سب مصر آية ما أواويت مصر آية واه أنت كجبر علي أفيت كم إلى زبالة خوي نسمع نزناتي يقرمكم أم معرف يا أم معرف سني 4 فقرة حدا كيركم دهريكم بؤاز دما ناب مصحف روت كيركم ورايوا بؤاز دما ناب تدقت كتما ديو أبا كوف بلا إنه خا إت بؤاز بزعبوز تزارب الوراس يحلف نبرة نعود ما أتامني خا ألقس أمو أبز تقمت بلو نسوخا ألقسو أو تقمت إبل يسوع كريستوس قويتاي ناو مستقمته تملكتو أفق أنا السو أنببوج أم معرف 4 يزلو السو سخاتكم ساب تحت أنببو أنا معرف 4 فقر شد رايو وراس دما رستي كيف بلاشو كورس أيخئلن كورس أيخئلن يمو نتانا زورسا نسخا ورسايلو أيني كبلاشو يلو رستي كيف بلاشو يلو እግዚአብሔር በክርስቶስ ገሩ ርሰይ ከበላሸ ይሉን አናፈን ፊንናል ተመልከቱ እዚ ወራስ ቆይ ዝግቦ ሰብ ቆይ ኮርስ ግቦ ነገር ቆይ በትክክል በትናይ ኪዳን ከምት ቃል እግዚአብሔር አምላክ ከምት ናይ ነገድ እስራኤል ዝመጾ በትክክለኛ መንገዲ ኮርስ ግቦ ሰብ እንታይሎ ናይ ማዕባዊት ምስራ ኖ ይሎ እዚያ ሰንታያት ገብረ ይሎ ንርሰይ كتبلاشو نرست أملاخ كتبلاشو بخريستوس يسوع أيتتصوّعوا اتسخاتكم زورسكمو أملاخ سني كم يلوكم تتخون نيرو سب تملكتو سبريهمو نرستي سني انتاي قبريو كتبلاشو ولا موكا ورسا ناتي رستي بلاشو ناتكارسي بلاشو نكايلو هيبو روت كده أبتناي ناي كريستوس يسوع ولدو أويات يسوع كريستوس قويتاي تنايقا أي تورسني أتوهيلا روت تملكتوا هو تياقي تورا رسيك تكونني له እግዚአብሔር በክርስቶስ ኢየሱስ ገሩ ወረስ ርስት ገሩኩሚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምድራው ርስ እኮ ከበላሽው ይዛረባሉ ዘላለማው ርስ ግን በክርስቶስ ኢየሱስ ወረስ ገሩኩሚ ተመልከቱ ውርድ ይልኩም ኢየሱስ ጎይታይ አብትም ወዳታ ኸልኩም ራዩ 14 ተመልከቱልኝ እተናንስኻን ነዓመ ሎሚ ወራስ ዘይኸላ አከ እግዚአብሔር ይባረክ ይሉ ሎሚ ርስት ዘይኸላ አኩም አምላክ ይባረክ ብለኩም ደልያን ርስት ዘይኸላ አኩም አምላክ በክርስቶስ ገሩ ንሱ አባ ብርሃና ዝቆነ ንዘላለም ተባረክ ይሁን ተመልከቱ ሰብ ርስት እንታይ ገሩ ርስት ይቀበላሹ ይሉ ርስት ይከተበላሹ አይታቱን ያብዝ ኪዳን እዚሉ ሎማ አንተ በክርስቶስ ኢየሱስ በቃ ዜራ አሁሞ ነገር ዝምጽ ዘሎ ዘመናት ነቲ ኪዳን ርሲ ወሪስኩም አውረስት ክትኮን ይሁን ወሪስኩም ይሁን በክርስቶስ ነዘ ወረሱ ድማ ከተውሩሱ እግዚአብሔር በአኻትኩም ከተቀመልኩም ያ
سوترا يكونن نسخاتكم بو قال حقنا يمدعن وانجيل مس سمعكم بو مس امنكم بناي تسفا منفس قدوس ما انت يغبركم يلو تاتمكم بركتكم تملكتوا نسو دمايلو عربون رستنا يلو يسوع كريستوس غويتاي نايزين حموشته نايزين شتشته بركت እግዚአብሔር በክርስቶስ ገሮ አባካትኩም ታገሪ ወረስ ገሮኩም ተካፈልት ናይዝ በረከት ገሮኩም ተመልከቱ ሀጂ ንሱ መድሃን ጠሪቱ ንውዳሰ ክብሩ ከማን ንውዳሰ እንታይ ትኮኑ ክብሩ ክትኮኑ ወይ እግዚአብሔር ሓሪኩም ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ዕርቡን ርስና ይሎ መንፈስ ቅዱስ እንታይ ገርኩሚ አብዝኮ ስነ መለኮታው ሐሳብ እንድሕር ይኽሞኮ አብ ወልድ መንፈስ ቅዱስ ተጠቂሶማል እግዚአብሔር ወረስ ገርኩሚው ሱሉሳዊ መልእክት ይዝነግረኩም ዘሎ ጳውሎስ ሱሉሳው ውርስኹም ይዝነግረኩም ዘሎ አብ ወልድ ገሩ ናዋጸግዕኩም ናብትርስኹ ወርሰኩም መንፈስ ቅዱስ ድማ አርቡን መንፈስ ቅዱስ ድማ አባኻትኩም ታገሩ እርስቲ አባኻትኩም ሃቲሙ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወረስቲኹ ንአምላኽ ወረስቱ ንክርስቶስ መዋርስቲኹ ስለዚህ ተስፋ አለው ማን ተስፋ የለን ዝብል ማን ተስፋ የለን ዝብል ንገሩን ዛትዋይ አታ ጥበብ ትብል ሐሳብ እንድሕርኪልኩም ሪኹም አብ ያዕቆብ ታ ምድራዊ ጥበብ አይኮነን ዛረባዛ ታ ሰማያዊ ጥበብ አብዚያ ዛረባዛ በክርስቶስ ከተቀለል ተቆይኑ በታ ምድራዊ ጥበብ ክትቀለል አይትኸል ታ ጥበብ አባና ወሐዞ ትብል ስኒ ፍልጠቱን ጥበብን ትብል ታ ጥበብ ታ ሰማያዊ ጥበብ እታ አባና ወሕዛ ሰል አታ ሰላማዊት ተረዲኩም አለሽ እታ ሰላማዊ ጥበብ አባና አንተ ገሪያ በክርስቶስ እሳ ወሕዛላ ቡ ገሪ ክርስቶስ ድማ እግዚአብሔር አቦ ዝጠቅልለው ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ወረስይኹም ንስኻትኩም ንአምላኽ ወረስይኹም ዋው አን ግርም ዝበለኒ ወአዝኳት አይተጸየፋን ኢየሱስ ክርስቶስ አይተጸየፋን ዝገርመን ነገር ተለ አምላኽ በወዱ ገሩ ርስት ኸውርሰና መስደለ ከምት ተወራሲ ርስተይ ከጥይቅ ዝበለ አምላኽ ግን አንተ ይገበረን በወዱ ምሽ ነህና ሰብ ኪዳን ዘይኮና አሕዛብ ተባሂልና ዘለና እስከ አብቶም ሰብ ኪዳን ደቅ አብርሃም ይገሩና በክርስቶስ አብት ኪዳን የቲና ዘን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንታይ ሎ ሽዑም ወረዲልኩም ድሐሪኹም አምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብርን በፍልጠቱ ፍቅር 17 ይዛርብ ዘለኹ በፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ምን ተኸበኩም ይሎ ሽዑ ይሎ እሙ አይነ መንፈስ ጥበብን አይነ መንፈስ ምግላጽን ታዘበልኩም ታ መንፈስ ጥበብ ተመልከቱ ታ ሰማያዊ ጥበብያ እሙ አይንተ ልብኩም በሪ ተስፋ ጽባኹም ታይ መዃኑ ሀብት ርስቱ አብ ቅዱሳኑ እንታይ መዃኑ ክትፈልጡ ሀብት ርስቱ አይነ ሀብት ርስቲ ርስት ተስተዋብ ካየርስት በክርስቶስ ሰማያዊ ርስቲ ነው ክትፈልጡ ይዝበል ዘሎ አይንተ ልቦናኩም በሪዑ ካል ርስቲ አይትፍለጡ በተዘላለማው መክርስተ መከረልኩም ርስቲ ወረስ ስለዝ ገበረኩም በዘይቡ ካል ርስቲ የለን ትፈልጦ ርስቲ የለን ዘላለማው ርስቲ ገና ወረስ ገርኩም አለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሎሚ በክርስቶስ ዘወረስኩም ርስቲ ንሱ አባኻትኩም እንተሎ አብ ቅዱሳኑ እንታይ መዃኑ ክትፈልጥ ይሎ ሀብት ርስቲ ክብር ይሎ ንዑ ወረስ ገርኩም አለ ሀብት ክብር ርስቱ እንታይ ገርኩም አለ ወረስቲ ገርኩም አለ ክትፈልጥ ይሎ በፍልጠቱ ረስዎ ብላል በልማዳይቱ ረስዎ በፍልጠት ድማ ሀብት ክብር ርስቱ ስኒ ወረስ ዝገበረና አምላኽ ስሙ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ተመልከቱ አነ ግርም ዝብለኒ አፍቅድ አምዕራፍ ክልተ ኺዱሞ አምዕራፍ ክልተ ኺዱ አፍቅድ 10 ሓደ ማሕዙለ ስለዚህ ኸአይሎ ኤፌሶ ምዕራፍ ክልተ ፍቅድ 10 ሓደ ስለዚህ ኸአቱም አሕዛብ በስጋ በትኢድ አብ ስጋ ትግበር ግዝረት እትባሃል ቀደም ዘይግዝረት ከም ተባሃልኩም ዘክሩ ህዝብ ላይ በቲ ዘመን ትብዘይ ክርስቶስ ከም ዝነበርኩም ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ነቲ ኪዳን ተስፋውን አጋሽን ትጽቢት ዘይብሎ አብዛ ዓለም ዚያ በዚህ አምላክ ከም ዝነበርኩም ዘክሩ የዘክራሉ ጳውሎስ እንታይ ብላሉ ንሰብ ኤፌሶን ዘክሩ ቀደም አሕዛብ ከም ዝነበርኩም ናይቲ ኪዳን ወረስ ከም ዘይነበርኩም ሕጂ ግና ከም ተስተባሃለልኩም ኢሎም አሎ ሕጂ ግና ብሎም አሎ በዚህ አምላክ ከም ዝነበርኩም እዙን አብ እቲ ኪዳኑን ከም ተባሃለልኩም ዘክሩ ምስ በለ በዚህ አምላክ ከም ዝነበርኩም ዘክሩ ብላል ይዘኻኸራል
لعليكم من دحريكم مش بتعم يتقرمن أب شمونتن شعتن حدا قوا خي مكاس كاب جبر أيكونن أمو بإمنة بتسجانيكم زد عنكم الزقعة وهبة عملاخين بر كاباقاتكم أيكونن قدم سني أب إسرائيل سب كيدان أين بركم حجينا بخريستوس يسوع سب كيدان جركم يو إذا كيدان إزي دك إبراهيم زجبرنا بخريستوس بدمو استعرقنا يسوع كريستوس قويتين ذات وايو تابلنا الله مالتيو كاب حبرت إسرائيل فليات تملكتو كاب حبرت إسرائيل انتي نبرنا فليات نير أنا بتعم تقربني أملاخ كم زين بركو ذكروا هجي بتعم يتسع عن زياد ترك خاتم بهالتوات ذكروا انتي وا زي جزرات كم تبهالكم ذكروا انتي بزي أملاخ كم زنبركم كيدان زي نبركا زي جزوري خانيركا نرأي معرف أسر شو حتى بزا فترة كيركم رأيوا جزرات زبلا زلو تملكتوا هبا نبرهم استزاروين إتا أمونغو خام بدحري خادم أبزر خازلو مو معرف أسر شو حتى أسر ده إتا أمونغو خام بدحري خادم أبزر خازلو مو نسخاتكم تحلوا كيدان زيرو أباخاتكم تبعتها يزبلوا كله يكسر سجع البو جزور الزدما نتأمون خازلو كيدان ملكت كخون إيلو من يجعبير يزاره زلو أباخاتكم ودي شمون تمعلت تبعتاي زبالة كله أولدكم أبيت تولده كمانم كابزر زي خونا ودي وانا بجنزب تعدقة يجزر أبيت كتولده بجنزب تعدقة بجد يجزر كيداني أبسقاهم كيدان زلالم كخونيلو زي تجزرة تبعتاي سجع قلبه زي تجزرة تنفسي زي تجزرة تنفسي اتيا كيداني أفريسا أمو كاب حزبة تنبوكس إذا أنا كيدانو كيم تواي ومزلو تملكتو بإيد اتجبر جزرة سني زي نبركم كم توهالكم ذكروا كاب أبراهام تقولوا كأدم زي جزرات كم تبعالكم انت تكبروا يقولوا ماله ذكروا كيدان زي نبركم سبات كم نبركم سنة تكبروا ذكروا هجي بخريستوس مش مسعاكم ده انت يرغبكم يتصواتا ذكرك بلك الله هجي مش مسعاخرا ات املاخ زي بالكا تبعيلكا بزي املاخ سملالس كالو زمنكا ذكروا بلا كاب حبرت اسرائيل انت نيركايلو فلياتينكم تفليكم نيركم عذاب يلوم اسرائيلاويان زصيينونا زنبر بقى زفنفنو خاز نبر إخان إركا أنت عيدا يسكرك سلازي بجبرخا مدحانكا أيكون زرقا قتسالكا زل بخمو بتسقا كم زدحانا بخريستوس الزون انتايلو وهبات أملاخ نم انت يذكروا مالو ريهم فولياتيكم نيركم ذكروا بزي أملاخ نيركم ذكروا ده هذا ما انتايلو مالو إزي بتسقى زدحانكم بخريستوس يسوس إزي انتايلو وهبات أملاخ أبتن مدحان سالفيشن سني ناتكم أستواتو يلا نسقاتكم زي جزور كتبهالو كم زنبركم ذكر بزي أملاك كم زنبرك ذكر إزي حجرة يبكي زلا خمر حندما بأخذ متصب بتصدق خا بجبر خا بخيلت خا بتباب كاز متصيكون سلازي أبت سالفيشن أبت نيمدحان سرع أستواتو يبلكم إزي تأجا سرخكم إزي مدحان سرخكم بمنتايلو وهبت أملاخي سلازي يلو بس نجار زخت مكح أيقبع كان امبارشي انت تكبر لك نعملاك تمسكني يزلك بغمو سلازي دحانك بحكم بسرعتنا يا دحانك عن كريستوس وراسي زقبرك زيت المورس زورسك كاب قبرك يكون كاب كئلتك يكون كاب بزعي تبابات كان كاب بزعي تختلت خان يكون أوريش كازل بزوحاتنا هايمانو تختلت له بزوحات صعبوا مالو سب نبزل عالم ربيو نفسه تدفع انتهي تدفع سلازي ازي سنذكر بزي جزرات كم تبعالك ذكر انت منفسه وبرخه سن ناتكا استواص يكونن زلالم اورسا اوريشو كالو وراس غيرو كان ايز برخت وراس غيرو كاسني
أب salvation أب تناي مدحان كنا ناتكاس تواتش أو خمسة اللي رما فلات يبلال ذكر يبلال سبب هسون نزارو مالو يسوع كريستوس قويتاي إفسون أبين مودة تأخيركم دهر يومهم يوحنا زارو بلوم دهر دم يبلومي يسوع كريستوس قويتاي أبتا هيزني أزلنا معرف كلته ورد لكم مرايو كف فقرة عشر سلسلة هجينا أتوم كأدم رحوا عزنا بركم نسخاتكم بخريستوس يسوع بدمو كربكم زي جزور تبع الكاز نبركا زي أملاخ زنبركا بخيلت كاي كرب كان يملكها بمن دا قريب كالو نسخاتكم بخريستوس يسوع بدمو بخريستوس انت يقبركم كربكم ورد لكم ما بوش برئسو أرك إن دعجبره كابزوم كل تحدي سب من أنت خفتر نتصل إخا نسوق حق تأساس بسرعة بسقوس إيريلو تملكتو كابزوم كل تس عادة سب خفتر يسوع كريستوس قويتاي سب كيدانيوم زي جزور زنبركا ناب كيدان جزرات كأتوكاي بأمنات بجزرات زي رخب كايو كيدان بأمنات كورسكا عمونغوهم زنبرابل يسوع كريستوس قويتاي برسو أرك إن دعجبر خابزهم كل تحدي سب أنت خفتر يلو نتصل إن السوق حقي تأذى سر بسرعة بسقو شعيرو يلو بمسكالون نتصل بقو قتيلو نخلتيهم بحادث جامس أملاخ حتى عرقوا أيودن أحزابن زت عرقة زنبر كل قصر عفريسو بحادث أتوقع منهم كيلت كاس أيكونن ማንነትከ አይኮነን አለትከ አይኮነን ዘርእከ አይኮነን ከም ነገር ካብ ቋንቋ ብደሙ ዝዓደገካ ክርስቶስ ኢየሱስ እንታገሩ አሞንጎ ትቀጥር ከልካል ዝነበረ አይሁድን አሕዛብን ቡ ገሩ አፍሪሱ ንኽልቲኻ ናብ ዘላለም ወርስቲ ክትወርስ እግዚአብሔር እዚ አውርሱ ካሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካባኻ አስተዋጽኦ የለን ብላል በዘይ ግዝራት ከም ዝነበርካ በዘይ አምላክ ከም ዝነበርካ አንተ ገበር ዘከር ዘላለም ወርስ ድማ አንተ የሩ ከእግዚአብሔር አውሪሱ ካይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዳህር እንተ ሄሎ ንኽልቴና ብኡ በሓደ መንፈስና አቦ መእተዊ ስለዘለና ኻና አኻትኩም ሮኻ ዝነበርኩም መጽዩ ሰላም አበሰረኩም ነቶም ቀረባ ዝነበሩ ሰላም አበሰሮም እምበአርስ ንስኻትኩም አብቲ ኢየሱስ ክርስቶስ በዓሉ ማአዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያት ተነደኩም እምኒ ደጊም ደቀ ዓዶም ንቅዱሳን ስድራቤት ንመን ስድራቤቱ ንአምላኽ ኢኹም መንበር አጋይሽን መጻተኛታትን አይኮንኩም በቃ ከምቲ ሩት መጻተኛ ምሽተው ኃይላ ነትርሳይት ወርስን ይኹም ይችላል ተመልከቱ አጋይሽ አይኮንኩም ይብለኩም መጻተኛታት አይኮንኩም በክርስቶስ ኢየሱስ ግን አንተ አይኮንኩም አለሁ ቤተሰቡን አምላኽ ኮንኩም አለሁ ስድራቤት ንቅዱሳን ኮንኩም አለሁ ስለዚህ ወራስ ገርኩም አለሁ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዚ ምኽሪ አምላኽ አብዮትና ተፈጽሙ ዘለ እዚ ዘላለማው ምኽሪ እግዚአብሔር አብዝ መጽእ 2024 በክርስቶስ ርስቲ አዳልኩም አለ ዘይ ጽልሙ ዘላለማው ርስቲ ወሪስኩም ይኹም አብዝ ምድር ድማ ናይ ክርስቶስ ርስቲ ክትሰርዑ እግዚአብሔር በኃይል ነፍስኩም ክትግግስ ክባረኸኩም እንዳ ባረኸ ዝባረኸ አምላኽ ይባረክኩም እንዳ ብዝሕ ዘብዝሕ አምላኽ ይብዝሓኩም ጭፍራ ሁኑ በኢየሱስ ክርስቶስ ስም በመንፈሳው በረከት ዝባረኸኩም ዘላለማው አምላኽ ነሱ ይባረኽ ተመልከቱ ጳውሎስ እዚ ክጽሕፍ ከሎ አቤት ማእሰርቲ ኮይኑ ይጽሕፍ ዘሎ ነታ በረኸ ናይዚ በረኸት ተኻፈልቲ ክትኮኑ እንታይ ይብላሎ ማለት እዩ በቃ እዘን ሽድሽተ በረኸትኩም ብዘይ ርስቲ ከበላሹ ዝተባልኩም አይሆንኩም ንስኻትኩም ርስቲ ከተበላሹ ያምሽሏ ንስኻትኩም በክርስቶስ ኢየሱስ እንታይ ይሆንኩም ይኹም ወረስቲ ነቲ ብኡ ዝረኸብኩም ወረስቲ እግዚአብሔር መመሊሱ ናብቲ ርስትኹም ብስም ኢየሱስ ክርስቶስና ዝራዊ ብራእይ በመልእኽትን በቃሉን ገይሩ ዘውረሰኩም አምላኽ ስሙ ይባረኽ ያስ ወረስቲ ይኹም ንስኻትኩም በቃ መንፈሳው በረኸትኩም በመረዳ እግዚአብሔር ከወርሰኩም ደሊሎ በቃ እቲ እድል ርስት በክርስቶስ ረኺብና ኢና
እግዚአብሔር ቅድም ምስራት ዓለም ሐሪና እዩ ውሉድ ክንኮኖ ድማ ቅድም ምስራት ዓለም መዲቡና እዩ ብኡ ድማ ሕድገት ኃጢአት ረኺብና ኢና ምእታው ረኺብና ኢና ይሕወት ስለዚህ ናይዚ በረኸት ተኻፈልቲ ስለዝኾንኩም እግዚአብሔር አዚዙ ይባረኩም በመንፈሳው በረኸት እግዚአብሔር ባሪኹን ይስከበሉ በመንፈሳው በረኸት ርስት አውሪሱን እዩ እግዚአብሔር ካብ ዘላለም ንዘላለም ኣብዚ ምድሪ እዚ በአኻትኩም መንፈሳው በረኸት ዝገልጸሉ ዘመን ክፍጸም እዩ ብስም ኢየሱስ ክርስቶስ እጸልያለሁ ሓቢርና ንጸልይ ሬቤጋላባስ በመንፈሳው በረኸትኩም ዝባረኸኩም አምላክ ዘላለም ስሙ ይባረኽ ወረስ ይሁን